سلاوی تماشاوان برز بولتنا تایبەت bi Rojavayê Kurdistanê û Sûriyê Zilava Abdo dijwara pêşkêş bikim an jî serneçen. Hejmarek siyasetmedarên Kurdê dibêjin guhertinên mezin li Rojhilatê çemê Feratê dirê dene. Li Rojavayê Kurdistanê zincîra teqînan berdewam e û herî dawî jî li bajarê Hesekê yê Rojavayê Kurdistanê teqînekê rû de û birîndar ketin. Li bajarê Qamişlo yê Rojavayê Kurdistanê welatiyek rastî lêdanê bi kêranê ji aliyê grûpên nenaz ve hate di encamê de jiyana xwe jî dizda. Bi sedema PKK 37 gundên Nehiya Amîdiyê hatine çolkirin û di dema salekê de 4 kes şehîd bûne û 2 kes bêser û şûnin. Dem baş endamê polîtê Bîroya Partiya Demokrata Kurdistan Sûriye Abdülkerîm Mihemed dibêje ku çêl hevkirin di navbera Encumena Niştimaniya Kurd li Sûriye û PYD de bibe û ê dibêne serpiriştiya hevpeymaniya navdewletî û netewên yekgirtî de be û beşdariya encûmenê di nava opozisyona Sûriyê de tu kêşeyan dêlhevkirinê de durust nake. Endamekî Polîtbîroya PDKS dibêje Amerîka wê rêjeya beşdariya tevan rêveberiya nû de destnîşan bike. Derbarê destpêşxeriya Frensî hevdîtinên bi rêveberiya Amerîkî re endamê Polîtbîroya Partiya Demokrata Kurdistan Sûriye PDKS Abdülkerîm Mihemed Bavê Luqman di hevdîtinekê de bi sayta El Monitor re got ku di mavê Hersê mehê borî de ew wekû enekesê du caran bi Amerîkîya re rûniştine. Carekê di sibata 2019 de li bingeha Amerîkî li Xirabeşk Kobanê ku wê demê Daeş ber bi dawiya xwe vediçû û dihat ji nav birin. û cara duyan ku hevdîtina wan bi Amerîkîya re li bingeha girêdayî bi Wezareta Derveya Amerîka di gulana 2019 li Kobanê bû. Derbarê danîna rêzbendiyên siyasî ji bo birêvebirina navçeyê û li hevkirin li ser rewşa Rojhilatê çemê Feratê. Mîkanîzma avakirina baweriyekê navbera pêkhateyan, proseya dubara avakirina Rojhilatê çemê Feratê. Ji bo çawaniya hebûna li hevkirinekê di navbera Encumena Niştimaniya Kurdî Enekesê û PYD de derbarê rêveberiyeka nû û hevkariyeke siyasî ji navçeyê re got ew berev rêveberiyeka nû diçin û vê carê wê piştgiriya hevpeymaniya navdewletî û Wezareta Derveya Amerîkayê bê û ofîsên netewên yekgirtî wê roleke sereke û giring di serpereştiyê de bilêzin û çil hevkirinek di navbera Encûmenê û PYD de bibe wê dibin serpereştiya aliyên naborî de bê û beşdariya Encûmenê di nav opozisyona Sûriyê de tu kêşeyan di hevkirinê de durust nake û her aliyek cihê ku dibîne guncaw ji xwe re dihilbijêre. Her wiha endamê Polîtbîroya PDKS got dema ku Amerîka gerentor be wê li hevkirin were cîbecîkirin. Weke çawa rêkeftina dihokê hate emzekirin di sala 2014 de û di destpêkê de bi ser ket û hêzên pêşmerge li gor wê rêkeftinê derbasê Kobanê bûn û beşdarî di şer û ji navbirina Daişê de bûn. û serbar kir serpereştiya Amerîka ji danûstandinan ra wê encam ne baş derbike û ew kar li ser pêkanîna daxwazên miletê Kurd pêkhateyên din dikin. Derbarê beşdarîkirina pêşmergê roj di navçeya aram û rêveberiya navçeyê de got berdewam em daxwaza vegera leşkerê roj da bibe beşek ji berevanî û rêveberiya navçeya aram dikin. Pêşmerge beşek ji dezgehên Encumena Niştimaniya Kurdiya û hêzeke rahênankiriya serpereştiya Partî Demokratî Kurdistan û arman jê ew bibe berevanê bîr û bawerî û hebûna neteweyî Kurdistanî û parastina navçeyê ji terorê taybet weke ku hevpeymaniya navdewletî amaje pê kirî ku roleke giring di şerê Daişê de li Herêma Kurdistanê lîst. û got ku ew di tu şerê derveyê navçeya xwe beşdar nabin û tu rêkeftina ji bilî berjewendiya mafên neteweyî yê miletê Kurd imza nakin. Her wiha endamê Polîtbîroya PDKSê got rêveberiya nû wê ne bi tenê di navbera her du aliyan ango Enekese û PYD de bê. Lê belê wê beşdariya hemû pêkhateyan bê û gerek ew ji wan baweriya teng derkevin ku ka mafekiye bi tenê desthilat bê û tişta giring ew e Daeş were ji navbirin û li xwegirtina tevaya pêkhateyan were kirin. Piştî wê yekê hilbijartin wê dibin siya navdewletî de were encam dan. û derencamê wan hilbijartinan wê hemû tiştî diyar bike. Lê niha Amerîka wê rêjeya beşdariya tevan rêveberiya nû de destnîşan bike. Abdülkerîm Mihemed tekezî li ser parastina navçeyê kir da rastî çaranivîseke wekû navçeyê di nav xwînê de dijîn newin û got divê bi tenê zimanê diyalogê bi ser bikeve. Ji ber ew nûneratiya berjewendiya gel dike. Wager ji aliyê siyasî ve li hevkirinek çê bibe wê bi rengekî erênî mezin li ser nêzîkbûna milet bingehê vegere. Li ser destpêşxeriya Frensî bo nêzîkbûna Kurdî da zanîn ku Fransa hewlê nêzîkbûn mîkanîzmê danûstandinê dike û Amerîka hewla avakirina rêveberiyeke hevbeş li Rojhilatê çemê Feratê dike. Destpêşxeriya Frensî û hewlên Amerîka li dijî hev nayên ji ber her du dixwazin rewşê li Rojhilatê çemê Feratê berhev bikin. Fransa atmosfêran amade dike û caraseriyên nêzîkbûnê dibîne û Amerîka hewl dide caraseriyekê ji bo avakirina rêveberiyê cîbicî bike. Di dawiya hevdîtina xwe de û derbarê Efrîna Rojavayê Kurdistanê
اندام پولیتبیرو پارتیا دموکراتا کوردستان سووریا عبدالکریم محمد باوی لقمان گوت کوان ده هر دو هفدیتنا دا تکازی لسر عفرین وگو بشک کوردستانی رسن کرنا و نابا تو دانوستاندن وره انجامدان بیکو دوزا دا عفرین وره چارا سر کرن. سرکردین کرد درباره نافچه آرام دبیجن لروشالات چم فرات گوهرترین مزن و دروست ببین امریکا به ترکیه نافچه آرام آوانا که و پیویست چکدارم پککویم بسر و جنافچه کردی در کبن تاکو مطرسی لسر نافچه کردی نمینه. پرسا نافچه آرام لروجاوای کردستان آنگو لروجلاتی فرات وکو تیبناف کرن. لروجاوی هرل داره هجمارک سرکردین کرد ین انجمن اجتماعی کرد سوریه دوی درباره ده دبیجن. لروجلاتی چم فرات گوهرتنین مزن و دروست ببن. امریکا به ترکیه نافچه آرام آواناکه. پیوسته چکدارین پککی و ین بسر و جنافچه کردستانی درکوین داکو مطرسیل سر نافچه کردی نمینه. بشار امین اندام پولیتبیرو پارتیا دموکراتا کوردستان سووریا ددوانکه تایبەت داڕاگەهاند. ئامادەکاریەنج بۆ ئاواکردنا ناوچەیە ئارام ناوبەرە ئەمریکا و تورکیا و رووسیادا تێنێکردن و مەترسیا دووبارەبوونا ئەزموونە عەفرینێ لەژێم وڵاتیە نوێ ناوچەیە دروست دەکە. هەروەها ئەمین دازانین کە دەمانهادا سووریا وەکە ناوچەیەکە هەژمون ناوبەرە ئەمریکا، رووسیا، تورکیا و ئیسرائیلدا تێدا بەشکردن. تەڤایە ئالیان لەسەر دوورکردنا ئیرانێ یەکنەرینن. جالیوخەوە حەسەن ڕەمزی ئەندامی کۆمیتەیە ناوەندیە پارتیا دموکراتا کوردستان سووریا ڕاگەهاند. دەمانهادا ئەمریکا و تورکیا گوتوبێژیان دەربارەی درێژایی و بەرفەرهبوونا ناوچەیە ئارام ئالیێن بەشدار درێڤەبرنا ناوچەیە ئارامدا دکەن هین نەگەیشتنە ڕێکەفتنا داوی. هەروەها ڕەمزی دازانین و گەفێن تورکیا لەسەر ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ ببێ رازیبوونا ئەمریکا لەسەر عەردێ بجەه نابن و مەبەستە تورکیا ji van gefan destkeftnên siyasî û aborîne di nava Tirkiyeyê. Remzî serbar kir û got eger gefên Tirkiya bibne rastî wê girê spî Til Rifet gundewarê serêkaniyê li xwe bigirin. Her divê derbarê de Siyamend Haco serokê şepêla pêşeroja Kurd li Sûriyê ragihand avakirina navçeya aram li rojhilatê Cemê Feratê pêşînyareke Amerîkî ye. Mebest jê ew e ku rêgiriyê lê derbasbûna Tirkiyê bo deverê bike ji ber ku Tirkiya dixwest ezmûna Efrînê rojhilatê Cemê Feratê dubare bike lê Amerîka rêgirî lê kir. Haco herwiha amaje kir ji ber Tirkiya sîstema mûşekê S-400 ji Rûsya kiriye di demanhada fişar li ser heye. Ji bo kêmkirina fişarê Tirkiya karta operasyona leşkerî lê rojhilatê Cemê Feratê bikartîne. Tekez kir pêwîst e çekdarên PKK û yên bi ser ve ji navçeyên Kurdistanî derkevin. Rêveberiyeke bi serpiriştiya Amerîka û Fransayê were ava kirin. Daku metirsî li ser navçeyên Kurdî nemîne. لناحية قوشتبه يا بسر هوليري و پیشانگه کوینین شهیدن لشکر روژ بری و چو پیشانگه جالیر خصنا قوشتبه یا لشکر روژ یا پارتیا دموکراتا کردستان سوریا و هاته در قصه. خستنا لشکر روسیا پارتی دموکراتیک کردستانی سوریا ام خیراتنا و هایم یک دیگر واسطیه پیشنگاه اینو وقت هاتی چیکرین او سواسیا و حوالی میره خستنا پشتبایی کشی لشکری او مانتیکونا گری بیرو وینین و پیشمرگی قهرمان او پیشمرگی خوینافه لسرخاک وڵاتی فارێتی کارێکی هەری پیرۆزە کارێکی هێژانە ئێرۆ ئەم کار نەدەبێت نێوەرێکردن لە سەرانسەری کامی کوردستان و دەبەرێ کوردستانی هەر مناسبەت چێ بله تماشاوان هجا لسر آواکرنا لقی دزگاه شهیدین کردستان سوریه لهرما کردستان هاجی برپرس اوفیسا دزگاه شهیدین کردستان سوریه لهرما کردستان بریز عبدالکریم میرانی لسیزی آرکه بمرایه امی به مجاری الگلوی گفتگو بکن بریز دمت باش به اگر دست بکت مربحصا بیروکه آواکرنا لقی دزگاه شهیدین کردستان سوریه لهرما کردستان بکه یعنی او پیوستی چون تاکوار آواکرنا بوفیس دم باش سپاس بوده سپاس جبوی کارمند آرکه سلام بوده جبوی تماشاوان کانال آرکه
يعني دەستپێکی وەختێ بارودۆخی کوردستانە سووریا گەهاشتە ئاستێکی خەتەری پشتی پەیمانە هەولێرە یەکێ و هەولێرە دوێ وەکە خواستێکی li gora wê qonaxê hata xwestin ku me hêzek bêta avakirin daxilî meşq û rahînanê bibe ev hêza ji bûyî bikare beregeriyê û ew ê xeteriya li ser Kurdistana Sûriyê hingî bide paş. Ev ca me wekî Encûmenên Niştimanî Kurdî me ji Serokatiya Herêma Kurdistanê xwest ku hêzeka leşkerî bêta avakirin û bi spasî ba Serokê Herêmê qebîl kir û piştevaniya evê xwastê kir û piştî me xelkê xwe agedar kir bi hezaran kesê me wekî xwebexş kete nav rêzê evê hêza bi leşkerî ya ku hate navkirin bi navê leşkerê roj. Ev hêza hate avakirin ji boî derbas bi Rojavayê Kurdistanê li gor ewa peymanê ku navbeyna enekesê û peyadî da çûbûyî a hewlêra êk û hewlêra dû û dîma hêke peyman jî peymana duhokê. Lê mixabin hemî gava her peyadî astangî çê dikirin û ev pêşmerge mane li Kurdistanê heta ku 2014 Daeş xeteriya Daeş li Herêma Kurdistanê çêbû ev pêşmergeyî hemî hêza xwe hemî quweta xwe weke erkekî li ser milê xwe dît milê xwe da milê pêşmergên birayên xwe yê pêşmergên başûr û bergirî ji xalka Kurdistanê kir. Di wan şera da şerê beramberiya Daeş bi gelek şehîd û sada şehîd û birîndar û pekeftî nav rêzê pêşmergeyê roj ketir. Ev ca me fer dît wekî Partî Demokratîk Kurdistan ku leqê Herêma Kurdistanê ê dezgehê şehîdên Kurdistana Sûriyê em li Herêma Kurdistanê ava bikin ji boî bêtir ku em bikarin xizmeta kesokarên şehîda bikin, kesokarên dîdara bikin, serava bidin, pîtîbê wa kaçine tiştê şiyanê me de ku em bikarin ji boî wa pêşkêş bikin. Bo zanîn yani dezgehê şehîdên Kurdistana Sûriyê berê hebû ji berê zêdeyî 2 sala ev dezgeha hatibû damezeradin ji layê Partiya me ve Partî Demokratîk Kurdistan. Hemî şehîdên Kurdistana Sûriyê ê li welat şehîd bûyîn êgo li şoreşê Eylûlê û Gulanê beşdarî kirin şehîd bûyîn êgo di raperînê da ya Başûrê Kurdistanê beşdarî kirin şehîd bûyîn êgo di kavlanê cuda cuda da şehîd bûyîn. Ev hemî hatine tewsîxkirin navê van şehîda. Ev ca leqê Herêma Kurdistanê bara bide taybet bû ji boî şehîdên pêşmergeyê roj. Ew şehîdên pêşmergeyê roj 47 şehîd bûn. 10 pekeftî bûn. Ev êgo cizekî laşê xwe laşê wa çûyî di şerê beramberî Daeş da. Ev ca merema me ji vê ofîsê ew bû ku em seredariyê gel van malbatê şehîda bikin her wesa ew malbatên şehîdên êgo berê jî şehîd bûne êgo Herêma Kurdistanê bimîne wekî hin dizanin bi sed hezara xelkê me êgo Herêma Kurdistaniye ji wa kesa li Herêma Kurdistanê jî hebûn. Me karîbû ku em xizmetekî ji bo wana jî pêşîkêş bikin. Yani bîranînên wa seredanên wa niha leqê Herêma Kurdistanê jî hate avakirin. Eger çimar bêhtir bide diyarkirin programa we çi ji bo guhdan bi malbatên şehîdên pêşmergeyên roj. Yani programa me ew bû ku em xwalîzîkê bi malbatê şehîda bikin bi tir em bikarin tiştê berdestê me tiştê şiyanê me de ku em bikarin ji bo van malbata pêşkêş bikin. Yani îş û azarê wan in, zehmetiyên wan in, bîranînên wan in, rojên cejna em serava didin. Lê ji layê madî ve ew şehîde şehîdê şerê Daeşin şehîdê Kurdistana Başûrin hikûmeta Herêma Kurdistanê li xwe girtiye alîkariya malbatê wan dabîkirina jiyana wan her wesa zarokê wan şehîdan jî wekî zarokên şehîdên Kurdistanê
کاچه پی تی وی هر شهیدکی کردستان باشورش بوی واناجی ده پیشکش کرد. یعنی چه خدمت مالبات شهید پشمرگیان روزین لهرما کردستان تکرن چه خدمت آن تکرن یعنی تشت کو هرما کردستان پیشکش دکش وارا وکی شهیدک یعنی اوان شهیدا شایسته خو هنه وکی شهید آلیکاری و ای حیوانه هنه هر وسا ای بیندار جی اوی بیندار بوی ایگو کاری بول بدر الهرما کردستان چاره سریا بدین و بین کردن هات کردن هنگ جوانا بچکی بزحمت بو جاری هرما کردستان کاری بو روانه کن بوی در وی هرما کردستان الاردن هندک ریکن آلمانیا هندک ریکن ترکیه کاری بو اول کسا چاره سر بکن ای ماشی بتر اما وکی نابینا و نابینا حکومت هرما کردستان بتر ما کاری بو کو ام گیدانا کی نابینا خدا چید که نو هر کی بو کوریه کی بیتا پیش او مالبات شهیدا بلگی نکارن یعنی او بگین جها حمی درآمد کاری بو کو دنگی و ام بگین هرما کردستان هر چند هرما کردستان جی یعنی پشتابان بو خورتایش بوی به مسئله باش بريز عبد الكريم هل بت جا آلية مادي وجي وجا آلية معنوي وجي هون آلي كاريا مالباتن شهيدان كن تيج آلية مادي و يان جيج آلية معنوي و هم بتشرنجي آلي كاريا مالباتن شهيدين بشمرجين لشكري روشت كن هنج آلية معنوي و حمیگا و ام سردانا وان بکن حمیگا و هگه کی به داخواز نیه و هبن تشت گیدای مسئله خدمت با تشت گیدای تزانه یعنی اره معلومات شهیدان لی الولات اکینا پنابرن پنابره ها پی تی وی گوت سردانا واب که پی تی وی گوت هر تشتکی اجماع به خواستن و کی خدمت اداری کارگیری امش بوی وانا پیشکش بکرد لیش لای مادی و لای مادی حکومت هرما کردستان تقصیر ناکه یعنی حتی خلق هرما کردستان گلک جارا روزین جشنا روزین شاهیانی دست پیشکشی وانا بکن وکی آلی باش بريز هل بت زاروكن بشمرجين كردستان سوريا جي اگر ام سروان بسکنن زاروكن بشمرجين لشکری روج چوا گهدان بوان تکرن جبلی مالبات بگشتی اگر بحثا زاروكان بکن چوا گهدان بوان تکرن يعني تو تيبت من ديك وان هي طبعا طيبت من ديك بالتاكيد هي يعني زاروك المالبات شهيده دبستان خواندنا خوادي كان احتيادي قابا بخواستن کسوکار شهیدا ابي خدانشیان گفت کنه خدمت کی اداره بکل جهه کی ام آلیکاریا واد کش بو کاریا کش بو جوانا به پیدا کردن طبعا افضلی مالبات شهیدا را هر وسا بیندارا ل روی مادی حکومت حریم یعنی آلیکاری بو ونا پیشکش دکه وکه هر شهیدا کی حریم کردستان بلکو زیلت رجیه مالبات الشهيدين كردستان سوريا تشيغلي وازنين وان هنا تشوف ايش تشيغلي وازن عندك مالبات الشهيد كردستان او جليم غازنده واجانا زيدا او جلي غازنده وسا زيداني همي غابا امنيزي كوان همي غابا ام نابادانا گلک جارا اموارا چون حتی سر مزار شهیدا روزی جشنا روزی هر وسا روزی جشنا هم سردانا همي مالبات وان بان شهيدا دكانو ام واجبه ما يعني نه چون متى سروا اونا كان هل وصل شهيد يعني بينداري ما يفكرتي ام سروان جدا بدي محاكمه كتابك شكريا ما تدا توثيق كريا ناسنامه وان شهيدو بريندارا وجي كيمترين يعني واجبكم ام كان جبوي وانا پیشکش بکن هر تشتکی واناشی هبه اکثر ما آگدارت کن او زن او مرجعیه خو هيا وگی دزگاه شهیدا بگو نزانه کی وانه ام پرسش کی بکن اکثر تین سردان آمد کنو امشی تشتی پی تی وی جبوی وانا حدود امکانیات مدا ام خدمت جوانا داد کن گلک سپاس جبو میوان مبریز عبدالکریم ایرانی بپرسی اوفیسا دزگاه شهیدان کردستان سوریه لقی هریما کردستان تیرو میوان ما بو گلک سپاس جبو آمده بونتا سپاس
لروجاوای کردستان ابدمک زنجیرا رودانا تقینا بردوامه کوج دهیوی مهیو حتی وکا ایرو 6 تقین رودانه هجمارک ولاتی بونه قربانی و بریندار بونه هری داویجی لباجاری حسکی یه روج آوای کردستان تقینه که رودا و بریندار کتن روجاوای کردستان اوه دمکه زنجیرا رودانا تقینان بردوامه هجمارک ولاتی بریندار بونه تنها کس و آلین وان تقینان انجام دید نهات نگرتن و نجی سزادان هری داوی لباجاری حسکی روجاوای کردستان تقینه که رودا و بریندار هنه جدرن خوجهیج باجاری حسکی روجاوای کردستان روجا چهارشنبه 17 ماه هفتان دانزانین اتومبیلک بمبگری جوری سوزوکی لنزیکی ربدک پیده لنزی کارگاه سیرامیکان لتخ غویران تقیه لتقین ده دو کسی سیویل بریندار بون خوشخانهان هاتنه وگوستن سرباری رودان زیان مادی لجهه بویری بریان حاجی لعفرین روجاوای کردستانی دما زاروککی تمن 16 سالی بناوی نهاد حمود حمید لگنده گرزیلی هول دا بری خواه بده زفین خواهین چاندنیه ماینک جشون ماینن چکدارن پیده بریا وکشان جعفرینه و گروپین چکدار چانده بون تقیه جیان خوش دست دا و شهید بو ده 11 مهده ده دست پیکا زنجیرا تقینان ده روجاوای کردستانی لعفرینه تقینه که بهیز رودا ده انجام ده بدهان جولاتین عرب و چکداران بریندار بون او تقین پیده الخوگرد هفدمی تقینا عفرینه لحسکی جی سی تقین رودان هجمارک سیویل بریندار بون زیان مادی جی خاطن انجام دان هر دوی روژا پنجشنبه ده 11 ماه هفتان لتاخا وسطایانا وندا باجار قامشلو روجاوای کردستان جی تقینک تروری دریا اتومبیلک جوری وان لنیزی کنیسه مریم العذراء یا سریانین ارسوزکس رودا ده انجام ده 8 کس سیویل کو پرانیا وان سریانی بون بریندار کتن دکانک به تمامی شوتی و زیان مادی جی گهشت کنیسه و دوروبری وی تقینین له هر سه باجارو دورن روجاوای کردستانی خاطی رودان جالیه سروک مسعود بارزانی سروک مسرور بارزانی و انجمن اجتماعی کردی لسوریه انکسیو و ائتلاف اپوزیسیون سوریه و هاتنا شرمازار کرن اوه دمکل باجارن روجاوای کردستانی تقین بریا اتومبیل موتورسیکلتن بمبکری چید بن هنجوان تروریستن داعش الخو گرتن بپرانیا خواه ده انجام وان تقینان دا ولاتین سیویل دبن قربانی سرباری کوش دسپیکا شرع عفرینه و تانها بدهان ولاتی بونا قربانیات تقینا ماینن پیده و گروپن چکدار دسته وگوستن و گهاندن یاب سرپیده و بکار وگوستن گراجا اتومبیلان یا تایبت به هلین روشالات باجاری قامشلو ججه خوی سرکه بو گراجا پیش سازی رابو لگور مالپرا انجمن اجتماعی کرد سوریه را گهاندیه کو افکار بویه جه نرازی بون و نرحتیا ولاتین قامشلو اجوکار کی جهمان مالپری را گهاندیه کو وگوستن گراجی جبو تاخا پیش سازی ده باندور کنرینی لسر وان ولاتیان چه بکه به تایبت لسر خوندکار و کارمندان جبرکو کراجانو گلکی جناوندا باجر و دوره هلین کو هاتنا و گوستن هلا سیحایا بچوک سحیل و خربت الدیب و یرموکه پشتی 4 سالان زندان کرن جالی رژیم اسد و ناویوی و که شهید دبن اشکنجه ده گهشت مال باطاوی دورا شورش سوریا راگهاند کو دوه ناوی محمود احمد خلیل الرماني گهشت مال باطاوی کود بن اشکنجه دهاتیه کشتن جالی خوجی جدرن خوجهی اشکره کرن کو نابوری خلک سریکانیه یه روجاوای کردستان یو جبریا 4 سالان جالی رژیم اسد و هاتبو بن چاف کرن ج سال 2011 و بده هزاران جولاتین سوریه ج کرد و عربان د زندان رژیم اسد بن اشکنجه دهاتنه کشتن لباجار قامشلو یه روشاوای کردستان ولاتی کراستی لیدانا بکیران جالی گروپ ناسفهات ده انجام ده جانا خواه جدزدا جدرن خوجهی لباجار قامشلو دوهراگهاندن که ولاتی بناوی محمد محمود جگند حصویه یبسر باجارو که تلحمیز و راستی لیدانا بکیران هات اما جدران دانا ازانین که ولاتی نابوری دما که جکاری خود مجمیر 12 شوی ودگری امالا خواه لکولانا خلیج یا ناوندا باجار قامشلو راستی بویری هات حتی نها آلیین کوبوی تاوانی رابونه نهاتنا خویا کرد. جبر ناکوکیه که لیاریگاه باجاروک تربسپیه روجاوای کردستان زاروک کراستی لیدانی بکیراهات جبو نخوشخانه هاته و گوهستن.
مالپرا انجمن نیشتیمانیا کرد لی سوریه راگهاند که دشما بوری زاروک 16 سالیه بناو یوسف عباس عبدالله لیاریگها بخچه مزن یه تربسپی راستی لیدانه جبره ناکوکیه که لیاریگه هاته جبو نخوشخانه هاته بگوستن و روشاوین ها جگیره و تو مطرسی لسر جیاناوین نینه. لباجار قامشلوی روجاوای کردستان یکیتیا جنین کرد لسوری خوندکارین سرکفتیین قوناغا ناوندی خلات کرن. هجمار وان در دورا پینجی خوندکاری بو. حیات قدچو جمال پرا انجمن نیشتیمانیا کرد لسوری راگهاند او به وی چالاکی رابون تاکو کیف و شاهیه در واسی دل خوندکاران بکن. جبر او خوندکار پیش روجا ولاتانه. جا آلیو خوجی رامان ابراهیم کو خوندکاری سرکفتیه دایه زانین کو 238.9 دستخوا و خستیه به ویکه او گلکی کیف خوشه. هروها کچا سرکفتیا بناوی دارین خلیل که 235.3 کم کریه سپاسیا یکیتیا جنین کردی لسوریه لسر وی چالاکیه کرد. شاگردتي بكالوريا كبسكتنا ومجموعي بلندانين مواصلات كر وجيش ناسيين الجسر داين امسك قوام بالمتكسر مزانن كشر بجامع او بين السوان شكيمان امسري فقط قوام بالمتكن امدي بدك نفشي ما يبيجي او جيوان بنارن او شي هر صال تشمار كله بيترشي سركه بنقان على متابينا. اسمي رامان ابراهيم خالدي مدى حصار سياسي وحشتي من الجامعة دي انا يوم البيلك قالكي كيف خوشن وزيامت كيف منظمات قالكي دافعكي بدل وبسري كان مش فاضي انا ازوجه خودن قالكي تشكي توجه بيخودن انسان بيجي بكالوريا مستدرس بشارة استاذ برايس فيلم الشامي واستاذ جيل المستقبل خوندکار. به هماهنگی نوبرا نویزگاه خدمتگزاری انگشتی کمیته الکتریک و تیم بروانی سیویل یا انجمن خوجهی نافچه جندرسی عفرین روجاوای کردستان چراو گلوب جه کلان نافچه راحتن داین کو لگور انجمن جندرسی کو چراو گلوب جه پرانیا کلان نافچه جندرسی را بتایبت دوستای داروچلات هاتن داین کو اف هروها انجمن دازانیجی کو اف گاف به هفکاری و آلیکاریا خودی جنراتورین لجندرسی هاتن انجام دان. ریوبر ناحیه آمیدیه یا هرما کردستان دبیجه به صدام پکک 37 گند هاتنه چول کرن ددما ساله که ده 4 کس شهید بونه و 2 کس بیسروشونه. لباجاروک دیر لوک سر به باجار آمیدیه و جه کوی 47 گندان 37 گند به صدام هبونه پکک هاتنه چول کرن و خلق جی به نچاری ده کمالگه هنده دجین. ریوبر باجاروک دیر لوک جی دبیجه پکک زیانکا مازن به خلک سنور گهاندیه و ددما ساله که ده 4 کس شهید بونه و 2 کس دنجی بیسروشوینن. حسن رسول کولاتی سنور دیر لوکیول باجار آمیدیه دجی راگهاند هبونه پککل نفچه جیانو گذرانیا وان به تمامی تیک دایا جبر هبونه پکک بهتر جه 20 ساله گندن خو چول کرنو رول دیر لوکی کرنه. هروها ولاتی نافاتی داخویا کرنگو اگر لی گنده خوباناوی کاری چاندنی و آجالداری کربالی او نهان کاری تو کاری بکی و داخوازش پکک دکی کو بنگو بارگهن خوش گندنوان ببی درو داکو ترکیه به تو اوایکین کار به گندنوان بمبا باران بکی. جالی خوبجی نوزاد رشید ولاتی همان سنوری راگهاند جبر هبونه پکک گنده خو چول کرنه نویرن بگرنه سر زیدن خو وکه د خویاکرن کو روزانه گوندنوان به صدمه هبونه پکک جالی بالافرنشرین ترکیه و تینا بمباران کرن کو د انجام ده لسنور امیدیه به دهان کس به اگری پکک و ترکیه شهیدو بریندار دبن. سامی برواری ریببری باجاروک دیر لوک راگهاند جماره گوندن ل ویسنوری کو هنه 47 گوندو د کومالگهن جه و جماره بتنه 9 گوندو دو کومالگه آواداننو 8 گوند جه بر پکک هاتنا چول کرنو نکارنو آبادان بکن.
ڕێبەبەرێ ئەوی باژارۆکی گۆتی کوژمارە وڵاتیان دەدەمان هادە نکارن بەگەرنە سەر زێدێن خوا 18,000 کەسە و تەکەس جێ کەرە ژەبەر هەبوونا بنگۆ و بارەگەهێن پەکەکە ئەو نوکارن وان گوندێن چۆلکری ئاوادان بکەن کۆ بێدەهان جهێن گەشتیاری لوان گوندان هەنا ودا خویاکردن و دەدەما ساڵێکێدە 4 کەس لەسەر دەستێ پەکەکە و تورکیا شەهید بوونە و 2 کەسێ دنجی حتاوکەنەها بێسەر و شوێنن. درباره روشا سوریه جه ده بردوامی آفراندن آستانگی و پردگریکان جه پنابرین سوریه را لبنان دو لباجار زحله ان ولاتین لبنان کنین پنابرین سوریه شوتاندن لگوره جه درن خوجهی را گهاندن که ولاتین لبنانی بکار شوتاندن کنین پنابرین سوریه لباجار زحله رابون تا کوان جه لبنانی درخینن دوی دما داویه ده حکومت لبنان گلک آستانگی جه پنابرین سوری را دروز دکر او جه بمبستا درخستن و شاندن آوان جبو سوریه. شاندک ترکیه پلبلند سردان هیزن ترکیه لسر سینور ترکیه به سوریه را کرن و روش جنیزیک و شوپاندن. روزنامه یعنی شفقه ترکیه را گهاند که ایرو پنجشنبه شاندک ترکیه که جهر یک جوازیر بروانی ترکیه خلاصی اکار و سروک ارکان ترکیه شارگولر و سرکرده هیزن دریایی و اسمانی پارێزەرێ ویلایەتە هاتای پێکدەهات گەهشت ویلایەتە هاتای یا هەفسینۆری بە سووریە را ئەو جێ بە ئارمانجا شۆپاندنا ڕەوشێ لەسەر سینۆر ژنێزیک بە ئەڤ سەردانا شاندا تورکی بۆ سەر سینۆر تێ دە چارچوڤەیە بەردەوامیە ئارتێشا تورکێ دە شاندنا کاروانên leşkerî mezin li ser sînor bê ku sedema vê liv û tevgera Tirkî ya zêde divê dema dawiyê de li ser sînor were zanîne. هەفدەمی بەردەوامیە ێریشên rejima Esed li ser her du gundawarên Idlib û Hemayê li Bakurê Sûriyê Tirkiye karwaneke leşkerîn û derbasî xaka Sûriyê kir. Çalakvanên di nava gundawarê Hemayê de ragihandin ku danê vê sibehê artêşa Tirkiye karwaneke nû ku ji 20 alavên leşkerî pêk dihate derbasî xala çavdêriyê ya li navçeya Morik li gundawarê Hemayê kir. Eman çalakvanan dana xuyakirin ku derbasbûna karwana leşkeriya Tirkî bo navxaka Sûriyê tê de hevdemî berdewamiya balafirên şerker yên rejima Esed û Rûsyê di armanckirina deverên li Bakurê Sûriyê. Çekdarên rejima Esed û Rûsyê di armanckirina bajarê Idlib û gundawarên wê de berdewamin ya herî dawî jî bajarê Cisr-i Şuğûr li Rojavayê gundawarê Idlibê bi tundî hate bombebarankirin. Jêderên xwecehî di nava Idlibê de ragihandin ku derengiya şavaborî balafirên şerker yên rejîmê bi hejmareka operasyonên esmanî bajarê Cisr-i Şuğûr li gundawarê Idlibê kirina armanca. Eman çalakvanan eşkere kirin ku di encama wê êrişê de sivîlek hate kuştin û hejmara kesên din jî birîndar bûn ku ji aliyê tîma berevaniya sivîla Sûrî ji bo nexweşxaneyê hatin veguhestin ew jî serbarî geştina ziyanên madî mezin li ser mal û milkên welatiyan. Wezîrê Derve Rûsyê dibêje dema mana hêzên Rûsî li Sûriyê nediyar e. Di hevdîtinekê de li gel rojnameya Rheinşeh Postiya Almanî Sergey Lavrov wezîrê Derve Rûsyê eşkere kir ku Rûsya û rejima Esed hejmareke rêkeftinên leşkerî derbarî Sûriyê imze kirine ku ew rêkeftin dema dawîbûna wan nediyar e. Her du alî dikarin guhertinan duan rêkeftinan de bikin. Lavrov serbar kir û got jî ku di dawiya sala 2016 de pêwer û yasayên taybet ji mana hêzên Rûsî li Sûriyê ango piştî destwerdana Rûsyê di Sûriyê de hatin dayîn. Li bajarokê ma Re'yê derdora Helebê agir bi zeviyên welatiyan ket û ziyaneke maddî hate rûdan. Tîmên berevaniya sivîl ku bi komsipiyan têne naskirin li ser rûpela xwe ya fermî belav kir ku agir bi zeviyên gundê Zahiriyê yê bi ser navçeya ma Re'yê derdora Helebê ket. Ziyanên maddî gihişte cotkaran serbar kir ku ew agir ji aliyê heman tîma berevaniya sivîl ve hate vemrandin.
وكايرو هجه تيرمه صالة 1933 گنده دریکا حمکوی روشاوای کردستان وکا شارداری بفرمی جاری حکومت سوریه و هاتا راگهاندن پشتی وی روژه هن بهن دیرک برفراه بو تابو باجر بهتر بیزانین في راپورتی ده. دروجێکی وەکو ئیرۆ دە هەژدەهێ هەیڤە هەشتا ساڵە 1936 ده گوندێ دێرکێ وەکو باژار هاتە ژمارتن. گوندێ دێرکێ بفەرمی بوو ناڤەندا سەرەکە یا مستەشارێ فەرەنسی دی سووری. وەکو تێتە زانین بەری وێ دیرۆکێ ناڤەندên فەرمی یê حکومەتا عوسمانی یان یا فەرەنسی li gundê عندی وەرێ بوون. ji wê dîrokê ta wekû niha dêrikê pergala xwe ya gundîtiyê guhert û pergala bajarvaniyê wergirt. İsmaîl Hisên wekû neviyê yekemîn muxtarê dêrikê wiha li ser dêrikê diaxive. تقريبا كاركي ما حسين هاتيا بابا اسماعيل هاتيا صالة تقريبا نقبة حصدوا شلية حصدوا بينجي هاتيا ديرك آبادية ديرك خرابة بو جنسي إنسان هاتيا نبي يعني هاتيا آبا كمروبة فاتنا تيدا مثلا آبا كنا يبير مثلا هاتي ملع مشترحات مثلا ابي براي ابو ابراهيم ابو احمد حسين ابو براي بنابون مثلا براي اسماعيل بون افزاري تيد حسين بون وبشترى مثلا ملع رمي موسى او بسمامي بون رسول الله سلو بسمامي بون افهموا بيرا هاتون بشترى مثلا مالي مرقودة مالا مثلا خلفي أوسي مالا مثلا بلوي سلو مالا قومي دورو أبجي بشترى بحارنا حمو هاتن قعانا مثلا باقي من أبجي هاتنا حاج محمد رمو مثلا أوجي حاج محمد رمو أوجي مثلا أوجي بيتالي أوجي هاتنا قعانا يعني تقريبا بشكل عام دي هارون تيدرنا. أحمد عبد الغني وكو ملاكي ديركي دبيجا أمو رزق الله أنطون هباش مديرك بهافرا كريا. وكان بعض ما عبد الرحمن عبد الغني قضي عبد الغني قلت عرض دكتي ندي كسي غريب. الابن أليجه كسي غريب ندير. الطريقة هاتين إن شاء الله وسرشت غريبا. ما عندنا كسي غريب. أمو رزق الله أنطون في كابوني دكين. رزق الله أنطون. رزق الله أنطون أصاد مراخب دمه. بدمه بدي حجي. ودمعت بدم فرشون زي فرشون حجي كتب المردي حجي زاني فلا برن شواري مالاوي او بريفا قدي عبد الغني جمس الله انطون وتعد دائمة بديمة قو خدي حجي زاني اجي بدم ديرا حجي بديري دورا كيفاته كيفا خوي تا ديري هيبا باي مقابل خلا انطون كسي نبي بدين بي كسي نبي هروها دارا قدري داخويا كرن صالا ديرك بوي باجار امسو شاشة ما ديرك كريا جا صبري سعيد او جي بالاصل جزيري بي وام سو شاشة هاتن بين ملاكي ديركي امش عندي وري هاتن بين ام هاتن ديركي ديرك جوكا گندكي بيني آباد بي ومجي آري كاري كر وخلكي جي مرا آري كاري كر وعرض هاتن فروتن وهات آبا كرن ومدرسة دا جي بين وحكمت جهات لي بخوي تقريبا تذكاري بيجي بشتي تشلاده هنجي دا امجي تدا ملاك بينو ام تدا مكار دك بندانه اب اتفاقي نقمه موديري دا شي بي سر خاصه سر بند بينجي ما جو ابعد هنا ناي فروتش غريباره الا برضا الطرفين وقت ام هردو حاضر بن ام بكارم بفرشن ام هردو نراضي بن او بيع بطاله ناي او كانوا يا غايتها ما من باب تذهبي ابعد بفروتش اهل الجهره روي ديرك ما تذكاري بيجي حمي ام اهل ديرك حمي هبدوك عائله ام حمي هبدو نازك بري هو فاشن صالح بوري دبي يك مال نبي ديرك ده ام ناس نكر ما وناس نكربا ديرك وكو همو باجارو گند دبرد سالن شيستاده ناوي هاتا گوهرتنو تعريب كرن بو المالكيه لي ديرك اگر جدرکی هاتبه یان دیرکا حنکوبه یان دیرکا حمکوبه هر دیرکا و باجارکی کرد و کردستانیه جدرکه احمد صوفی بله تماشاوان هجاب یکم دیگه هجن داویان و چین خواه بریب داوی هاتین اجاره کدن از سرنوچان بیراد بیم اجمارك سياسة مدار كرد دبيجن جوهرتين مزن لروشالات چه مفارات دريدنا
لروجاوای کردستان زنجیرا تقینا بردوامه و هری داویجی لباجار حسکه روجاوای کردستان تقینا که رودا و برندار کتن. لباجار قامشلوی روجاوای کردستان ولاتی راستی لیدان بکیران جالی گروپ نناز وهات ده انجام ده جیان خوش دزدا. به سدما پککی 37 گوند ناحیه آمیدیه آتنا چول کرن و ددما ساله که ده 4 کس شهید بونه و 2 کس بسرو شونن. بولتنا تایبت روجاوای کردستان سوری جوراهات پیشکش کردن تا بولتنا کدن برمینت خیلی خوشی.